میرے نبی دا ایک غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ یہ آقا دا بدوی غلام بدو کنو آندھنے پینڈو تا کردہ کیے جو میں ساڑھے جٹ حضرات اپنی پیالی میں سبزیاں بیج دینے تا منڈیاں چھ فروخت کر دینے اے بھی سبزی بیج دے مدینے دی منڈیاں چھ فروخت کر دینے ایک دن آقا نے کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے او دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی دل دی دنیا بھی بدل گئی تدلیل بھی بدل گئی اگے کی کرتا سی جدوں سبزی بک جاندی ہے سیدھا گھر چلا جاندہ ہے اور سبزی بیچ کے گھر نہیں جاندہ سیدھا حضور دی بارگاہ چا جاندہ سارے غلام نظرہ نیویاں کر کے بیٹھے نظرہ چک کے حضور دے چہرے بل تک دا آقا فرماندے ان کو ون ہے کہنا حضور تو آڈے چہرے بل تکیاں دل نو بڑا چین ملتا وہ کیسا غلام ہے جنہوں حضور دے چہرے بل تکیاں چین ملتا ہے غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کر دے دیوانہ روز آ جاندہ روزانہ آ جاندہ پیران کو مرید روز آ کے بابے کپڑے دا کاروبار کردہ وہ لوگ کیا کھنگے تو پیرانو تنگ کرنا آ جانا ہے کدی پیرانو میں سوٹ لے آکے دیتا ہی انہوں غلام آ کیا تو آقا دی بار گئے روز آ جانا کدی حضور نو میں سبزی کھوائی ہے نکھا میں نو انہ دسو میرے آقا نو سبزی پسند کیڑی انہوں نے کہا حضور قدو شریف بڑا خوش ہو کے کھا دے انہوں نے کی کرنا ٹوکرہ لے جانا موٹے موٹے قدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے قدو توڑ لینے انہوں نے تو کر مارچ بن لینا جدو چلنے لگنا او ٹوکرہ جڑا منڈی بیچنا سر سے رکھ لینا تو قدو جڑے نبی دی بار گئی توفہ دینے اپنے سینے نہ ڈالے حضرات روزانہ قدو لے کے آ جاندہ ہے روزانہ توفہ لے کے آ جاندہ ہے آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانو قدو بڑا پسند ہے ہن روز ہی قدو لے کے آ جاندہ ہے روزانہ توفہ لے کے آ جاندہ ہے حضور کی ہونا چاہیے آقا فرمایا جنہا توفہ لے کے آوے انہوں توفہ دینا چاہیے ان جدوں میں آوے گا اسامی توفہ دینا ہے اگلے دن سویرے سویرے قدو لے کے آقا دی بارگاہ چا گیا آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آگئے آقا کھجوراں ظاہر نو پڑھا دیتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں کٹکاں جے بچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پھن دے چودھری نہ لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکن دستا پھرے گا لوگو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کٹا مقدرہ بالا غلام ہے جدا یار نبیان دا امام ہے حضرات منڈی جاندہ بندے کٹھے کرنے شروع کر لیندہ کہندہ لوگو نبی میرا یار میں نبی دا یاراں ہوئے لوگو نبی نال یاری لگ گئی ہے لوگی مذاق کر دینے جدیاں گلہ نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے وہ جیب ہاتھ پا لیندہ کھٹکاں کڑ لیندہ کہتا مذاق نہ کرو گل یاری تک نہیں جے رہی گل توفے تک چلی گئی ہے آقا میں نو توفے دین دینا میں اپنے آقا نو توفے دینا کٹکاں دیکھ لو انہاں کھجوراں دیاں کٹکاں نے جنانوں ہاتھ میرے آقا نے لگے ہوئے حضرات منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیندہ ہے کہندہ لوگو نبی میرا یار میں نبی دا یاراں ہوئے لوگو نبی نال یاری لگ گئی ہے لوگی مذاق کر دینے انجنیاں گلہ نہ کریا کر حضرات دیمہ کار توجہ کرو وہ پھر مذاق کر دینے نکرے بیٹھ جاندہ ہے چھام چھامکہ میں چتھرو جاری رو کے کہندہ مولا میں کوئی غلط گل نہیں کردہ تیرے نبی دی یاری دیا گلنا کرنا وہ پیار دے پرچار کرنا لوکی مذاق کر دینے ایک بندہ آقا دی بار کے جا گیا عرض کیتی آقا ظاہر نو منع کرو وہ منڈی جاندہ بندے کٹھے کرنے شروع کر لیندہ کہنا لوگو نبی میرا یار میں نبی دا یاراں ہوئے لوگو نبی نال یاری لگ گئی ہے لوگی مذاق کر دینے پھر
जेब विच हथ पा लैंदा गिटकां कढ लैंदा कहंदा मजाक न करो आका तोहफे दिते होए ने हुजूर मना करो इंज दियां गल्लां न करया करे आका फरमाया गुलामो ओ साडी यारी दा ऐलान करदा प्यार दे प्रचार करदा लोकी मजाक करदे ने हजरत दी वकार नबी पाक ने फरमाया ओए दिन चढ़ लैन दियो ओ मंडी जाएगा असा मंडी जाने मंडी जाके सब दे सामने अपनी ज़बान नाल ओदी यारी दा ऐलान करना असा आप जाने आप जाके ओदी यारी दा ऐलान करना हुण सब्जी बेचण वाले हुंदे ने उन्हां दे दिल हुंदा बेड़े नाल जावांगे वेले नाल विक जाएगी मुल चंगा लग जाएगा छेती फारग हो जाएंगे तड़के तड़के टोकरा लैके मंडी आ गया हजरात टोकरा सामने रखिया आंदा कद्दू लै लो ओए लोको कद्दू लै लो ओए लोको ये बड़े चंगे कद्दू ने ये दरवाजा लांदा है उधर मंडी आका आ गई फौरी हर बंदे दे दिल च सवाल गुजरे होने उन्हें टोकरा सामने रखा होना तो दूर सामने आए होना पर नहीं मेरे मुस्तफा है ओदी कंड वल्लो ऐसा किसी ने मजाक करना पर मुंह कर खलोता होगा दब्बे दब्बे पैर जाने ओदियां अखां यात्रा करना दसां वाला मैं कौन हां ते जे दस देवे ते हाथ छड़ देई देने हां दसे तां कि दसेगा ते छड्डना हजरात आका दबे दबे पैर अगे आए जाहिर दियां अखां याद रखे आका फरमाया मैं कौन हां कहंदा कद्दू लै लो ओए लोको कद्दू लै लो ओए लोको आका फरमाया ओ मैं कौन हां तुसी कहंदे होगे शाह जी उन्होंने पता ही नहीं लगा होना मेरे पिछे कौन है मैं कह ना ना आका दे गुलाम कहंदे ने सरकार नूं लभण लग्या कदी देर नहीं सी लगी जिथों खुशबूआं दे हुल्ले आ जाते सन असी जान जाते सां अल्लाह दे महबूब इत्थे ही मौजूद ने उन्होंने पता क्यों ना लगा होगा जिहदी कंड नाल आका दा सीना पाक लगा पता लग गया सी आखोगे शाह जी पता लग गया सी।